اڃ لڳي هئي غضب جي، مگر پاڻيء ۾ زهر هو. پيئان ها تڏهن به مري وڃان ها، نه پيئان ها تڏهن به مري وڃان ها. بس اهي ٻه مسئلا ڪڏهن به حل نه ٿيا. نه ننڊ پوري ٿي، نه خواب پورا ٿيا. وقت چيو، ڪاش ٿورو صبر هجي ها ۽ صبر چيو، ڪاش ٿورو وقت هجي ها. صبح صبح اٿڻو ٿو پئي ڪمائڻ جي لاء. آرام ڪمائڻ جي لاء آرام کي به ڇڏڻو ٿو پئي. هنر روڊن تي تماشو ٿو ڪري ۽ قسمت محلن ۾ راڄ ٿي ڪري. شڪايتون ته توسان ڪافي آهن اي زندگي! پر چپ انهي جي ڪري آهيان جيڪو تو ڏنو سو گهٽ به ناهي. عجيب سوداگر آهي وقت به جواني جي لالچ ڏئي بچپن ڦري ويو ۽ هاڻي اميري جي لالچ ڏئي جواني کي ڦرڻ ٿو چاهي. واپس موٽي ايندو آهيان گهر جي طرف روز ٿڪل ٽٽل. اڃا تائين سمجهه ۾ نه آيو ته ڪم ڪرڻ جي لاء جيئندو آهيان يا جيئڻ جي لاء ڪم ڪندو آهيان. ٿڪي پيو آهيان تنهنجي نوڪريء کان اي زندگي! مناسب اهو آهي ته منهنجو حساب ڪري ڇڏ. ڀريل کيسي دنيا جي پهچان ڪرائي ۽ خالي کيسي پنهنجن جي پهچان ڪرائي. جڏهن پئسا ڪمائڻ لڳم ته خبر پئي، شوق ته ماء پيء جي پئسن سان پورو ٿيندو آهي، پنهنجن پئسن سان ته صرف ضرورتون پوريون ٿينديون آهن. کلڻ جي خواهش هجي ته کلڻو به پوندو آهي. جڏهن ڪو پڇي ته ڪيئن آهين؟ مزي ۾ آهيان چوڻو به پوندو آهي. هيء زندگي ئي اهڙي آهي، هتي هر ڪنهن کي ڊرامو ڪرڻو پوندو آهي. هتي ماچيس جي ضرورت ڪانه هوندي آهي، هتي ماڻهو ماڻهو سان سڙندو آهي.